بغير اڄ ڪم تي اسان وينداسين اسان. ائين وري ڪيئن ٿيندو لولا؟ اڄ پهريان اسان ڪم تي وينداسين ها. تو ائين وري ڪيئن ٿيندو؟ اسان وينداسين ڪم تي وري توهان ويندؤ. ڇا ٿو؟ اڙي هي توهان ڇا ٿا ڪيو؟ ڇا ٿو هل پکيڙو آهين؟ اسان ڪم تي اڄ ويندا آهيون سانجهر. اسان وينداسين وري توهان ويندؤ. ڇو؟ ڀلي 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 ها. اڙي اهو اڃا ڇا ڏيان ها؟ ٽهڪن وارا خوشين وارا ويڙها ٿيا ويران. بند بازارون مال بکن تي ڳوٺ ڳليون سنسان. اکڙيون اڃاريون ڄڀ سڪايل دلڙي ديپڪ راڳ محبتن جو ماڳ پنهنجو اهڙو ڀاڳ محبتن جو ماڳ. ها. اري خدا جي اري هو پاڻي پيو وري پاڻي لالا ڇا اري هو هڪڙي پاٽي پئي ڇڏيو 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 مونکي ڇڏيو هٿ ڪڍو. اها حالت ۾ به ڇورا سڀئي پنهنجا ڪپڙا ڦاڙي هلي ويا پيا. ڳالهه ٻڌو، شهر وڃو ته سوئي ڌاڳو وٺيو اچو، هتي متان ڪپڙا سبڻا پون. ها، ان مان صاف ظاهر ڳالهه آهي ته آفيسر مون کي سڃاتو. هن ائين ته نه سوچيو. آفيسر ائين سوچيو هوندو، جيڪڏهن مان سڃاڻيندومانس ته پوء هن کي ماني کارائڻي پوندي. ها ائين هوندو. نه نه ائين نه هوندو يار. ماني ته الله جي آ نه. ماني کان ڪيئن انڪار ڪندا. ماني ته منهنجي رب جي آ. خير وري جڏهن ملندا نه ته مان پڇا ضرور ڪندومانس. مون کي ڇو نه سڃاتوئي؟ هڪڙي شهر ۾ رهن ٿا. پڇا ڪندومانس ته آفيسر تو مون کي سڃاتو يا نه سڃاتو؟ ها ائين ڪرڻو پوندو. ها. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.